گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ءَ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی ما گوں بی ایس او ءِ سیریز ءَ پدا شمئے خدمت ءَ حاضر آں۔ مروچی کہ مئے دورانی ءَ، مروچی کہ مئے گپ، مروچی کہ مئے سیاسی ہسٹری 80 ءِ دوران ءَ گیں۔ ہمے دوران ءَ 84 ءَ بی ایس او یکجا بوت، بی ایس او عوامی اور بی ایس او یکجا بوتاں۔ بلے دیر نہ گوست کہ 86 ءَ چہ بی ایس او پدا پرشت ءُ پروش ءِ آماچ بو، بلے اے پرشت ءُ پروش کسانیں پرشت ءُ پروشے نہ یا۔ اے پرشت ءُ پروش ہما پرشت ءُ پروش ءَ کہ اے دوران ءَ ڈسکشن ءِ جاگہ ءَ تپنگ ءَ زو۔ اے پرشت ءُ پروش ہما پرشت ءُ پروش ءَ کہ اے دوران ءَ لاجک اور منطق ءِ جاگہ ءَ کارچ ءُ تیر استعمال بوتاں۔ اے پرشت ءُ پروش ءِ تہا فدا احمد شہید ءِ وڑیں مردم شما چہ جدا بوتاں۔ اے پرشت ءُ پروش ءِ تہا سلیم ءِ وڑیں مردم جنگ بوتاں۔ بازینے چم کور بوتاں، بازینے ٹپی بو، بازینے پاد شتاں، بازینے وانگ شتاں۔ بلوچستان ءِ کجام کالجانی تہا کہ یک گروپے اگاں طاقت مستر ءُ گیشتر پجار والاہانی ہولڈ ءَ، گڑا آیاں بی ایس او سہب ءِ سنگتاناں وانگ ءَ ہوں نہ اشتاں، آیاناں کجام جاگہ ءَ سوشل بائیکاٹ کرتاں اور بلکیں بازارانی تہا محدود کرتاں کہ آ یک عجیبیں حالاتے ءَ۔ بلوچ ہر وہداں وہدے کہ اختلافات ءَ گوں وت مہ وت ءَ رو، گڑا سک باز انتہا ءَ روتیں ءُ بگندے آرگ وتی اے کمپیٹیشن ءِ تہا مزہ رسی یا ٹیسٹ رسی یا کہ انچوش کہ ما وتی گوستگیں یک پروگرامے تہ گوشتگ کہ ہر جنگ ءُ جدلانی تہا، ہر پرشت ءُ پروشانی تہا اگاں ما ہورتچاری ءَ بچاراں، گڑا دشمن قوتانی چنچو حد ءَ تک دست مان انت گوں۔ زانگ ہمے لوٹی کہ مئے پرشت ءُ پروشانی تہا، مئے اے قبائلی جنگانی تہا، مئے اے سیاسی جنگانی تہا دشمن چنچو حد ءَ تک مئے اندر ءَ ایر کپتا۔ آ پارلیمنٹرین ءِ سنگت بہ باں یا کہ بلوچستان یونیورسٹی ءِ اسٹوڈنٹس یا کہ بلوچستان ءِ اسٹوڈنٹ بہ باں یا کہ آزادی پسند بہ باں، مدام کہ وت ماں وتا اختلافات باں، ہر وھد ءَ کہ اختلافات باں بلوچانی وت ماں وتا، گڑا انچیں شدتے زوراں کہ اود ءَ بلوچ ءَ را باز قومی نقصان رسیت۔ مروچی کہ مئے ایپیسوڈ ءِ تہا واجہ انجینئر حمید بلوچ مئے مہمان ایں کہ آئی اے دوران ءَ بازیں جیلے ہوں کاٹتگ ءُ فدا احمد شہید ءِ FIR ہوں آئی سر ءَ بوتگ ءُ اور آئی ءَ را ما اے بابت ءَ درہائیں سر ءُ حالاں گراں کہ رازق بگٹی ءِ حوالے ءَ، اے جالب ءِ حوالے ءَ، PYM ءِ حوالے ءَ یا کہ بی ایس او ءِ پرشت ءُ پروشانی حوالے ءَ۔ ہمے دوران ءِ دراہیں پرشت ءُ پروش، ہمے دوران ءِ دراہیں چست ءُ ایرانی حوالے ءَ ما گوں واجہ انجینئر حمید بلوچ ءَ ایش ایپیسوڈ ءَ تران کناں، گپ کناں۔ گڑا بیائے دلگوش بنگو واجہ۔ جی، السلام علیکم واجہ حمید صاحب، وش اتکے۔ وش، مہربانی واجہ، جوڑ شما؟ واجہ شکر سلامت ہے۔ یکے تئی ما منت گراں بندات ءَ کہ تو مارا وہد دات کہ ایش مئے بی ایس او ءِ سیریز ءَ کہ ما کنگا ایں، بازیں مردمان ما گوشتہ، بازیں نیاہتہ، بازیں نیایگا ایں۔ بلے شمئے یک مزنیں رولے ہم بوتگ اوں لیڈرشپ ءِ تہا، اسٹوڈنٹ، ہمے ایکٹیو اسٹوڈنٹانی تہا، پد خاص کر پرشت ءُ پروش ءِ حوالے ءَ یا کہ بحرانانی حوالے ءَ اور جوڑ توڑ ءِ حوالے ءَ۔ فرض کن انضمام 84 ءَ بوتگ ات، پدا 86 ءَ پدا بی ایس او پرشتگ ءَ۔ اے دوران ءَ بازیں واقعات بوتگ اتاں، چوش کہ من پیسرا گوشت کہ شمئے ہما دور بوتگ کہ اے دوران ءَ منی خیال ءَ بلوچ ورناہاں ڈسکشن ءِ جاگہ ءَ تپنگوں کار بستگ اولی رندا یکے دومی ءِ سرا، یعنی کہ ہما سافٹ پاور یل داتگ ات اور اے جنگی لیول تک سر بوتگ اتاں، بازینے شہید بو، بازینے جنگ بو، بازینے چم شتاں۔ بلے ہمے سرحالاں اوں کمو گپ کناں، بلے بندات ایش انت کہ ہمے دوران ءَ کہ بی ایس او، شمئے دوران ءَ کہ بی ایس او پرشت، 86 ءِ دوران ءَ من گپاں اوں، سرظاہر ءَ و میڈیا ءِ تہا یا مخلوقات ءِ تہا ہمے گندگ ءَ آیگ ءَ انت کہ بی ایس او ءِ چیئرمین واجہ ڈاکٹر یاسین بلوچ ءَ کہ پریس کانفرنس کرت تو ہما سردار عطا اللہ عزیز ءَ نا، اے بلوچ قوتاں یکجا کنگ ءِ یکیں پلیٹ فارم ءِ سرا دعوت دا، گڑا ہمدا چد و بعد اختلافات دیما آتاں پبلکلی لس مخلوقات ءَ۔ بلے ہما اختلافات کجام نکاتانی سر بوتگ اتاں، ہم تہ و توکا فرض کن چشی پیش کہ شروع بوتگ اتاں، ہما نکات چی اتاں کہ اود اختلافات پاد اتاں اولی سرا؟ بچار واجہ، معاملہ اے وڑیں کہ ما انچو پیسرا ہوا کہ ما ہستیں ہما کلیم کنیں تو وہ اشی ہما چیزا کہ ما چوین کنیں کہ مئے بی ایس او کہ ہما کہ ایک سلسلے چلگ آیا۔ آ ہستیں ما ہما بی ایس او کہ آئی ءَ فرسٹ ٹائم ءَ کہ چیئرمین ڈاکٹر عیسیٰ صاحب ءَ اور سیکرٹری جنرل واجہ میر بیزن ءَ، جی۔ اے مئے سلسلہ ہما کنٹینیوٹی ایں۔ آئی ءَ رند ہمے کہ تو ڈیٹاں گوشگا ئے 86، آئی ءَ چنچہ اے دوران ءَ تو ما فارغ بوتگ اتیں۔ آئی واسطہ کہ ما کہ داؤد ءَ انجینئرنگ کالج ءَ کہ وانگ ءَ اتیں، آ ٹائم ءَ ما 82 ءَ ما کالج ءَ چہ چین بوتیں۔ آئی ءَ چہ رند پدا یک سلسلہ جو است ادا کہ ہما یک سلسلہ جوڑ بو کہ بی ایس او جوڑ کنگا۔ بی ایس او جوڑ کنگا چون ہمے بو کہ فرسٹ ٹائم ءَ کہ ہما جوائنٹ بی ایس او جوڑ بو، ڈاکٹر صاحب ءَ ڈاکٹر کہور ءَ، اور آسیں سیکرٹری جنرل میں، ما اگر غلط گوشگا نہ ہوں، تو یا تو من وائس چیئرمین ہے۔ کہ؟ چیئرمین یاسین دور ڈاکٹر کہور خان وائس چیئرمین ہے، سیکرٹری جنرل وحید بلوچ ہے۔ جو، او یہ چون۔ نو میں چون ہمشہ یہ دوران ورل بی ایس او والا ایشو ہے۔ یہ بی ایس او ایشو ہے، معاملہ ہمیں وڑا کہ تو یہ برے کہ یہ جگہ بوتا ما عوامی، بی ایس او عوامی، بی ایس او عوامی اور پدا بی ایس او ایک مشترکہ جوڑ بو۔ یہ بی ایس او رندا پدا ایک ڈویژن، ایک سلسلے دیما آت، کہ ہما ڈویژن کہ دیما شو پدا رندا کہ دا کہ ہما کہ نوجوان کہ فارغ تاں، یک نیمگے استیں دا بی این ایم جوڑ بو اور یک نیمگے استیں ہما چون پی وائی ایم بو۔ کہ میں تعلق ظاہر ہے ما چونکہ بی ایس 67 ظاہر میں تعلق استیں پی وائی ایم بو، پروگریسو یوتھ موومنٹ آ۔ آئین ہما بی این ایم آ، بلوچستان نیشنل موومنٹ۔ ایشی ءَ چہ رند ہمیں اے کہ پیریڈ استا تو ما گوشیں کہ اے پیریڈ انتہائی شریں پیریڈ نہ آ، انتہائی خرابیں پیریڈ آ کہ اولی برا کہ ہما اسٹوڈنٹانی یکے دومی گما دست گریبان بوگ اور یکے دومی جنگ اور پریکٹیکلی ہما ادارہ توکا ہما مخلوق ہے کہ یکے دومی مخالف آ، آیاں نشتاں۔ جیو۔ نو اے یک سلسلے بو، نیگیٹو چیزے بو، پدا شی سجن چیز کہ میں دیما آیاں۔ تو بہرحال میں چون ہمشیں کہ بی ایس او اور میں پی وائی ایم اور بی این ایم۔ نو اے سلسلہ اور پدا اے معاملہ اے ہمیں ٹائم ہے۔ نو ایشی چی فردر من زاناں تو دگہ چی شون لوٹگا یا کہ اشکنگ لوٹگا یا دگہ۔ تو شما گوشت ما بی ایس او چی فارغ بوتگ تاں اے دوران، بلے جی، ما چی فارغ بوتگ تاں بلوچستان آرگنائزیشن جی ہو۔ ہاں، بلے شما دست و مان ات۔ ڈاکٹر کہور خان اگاں تہا یا بی ایس او تا رازقی دست مان ء، جالبی دست مان ء۔ ہمے دوران پدا ہمے نعرہ اوں لگتاں کہ سی آئی اے کے تین نشان رازق جالب کہور خان، اگاں رازق کی آوار بی ایس او تا مبوتن تاں گڑا اے گپ شی جتن نا۔ بچار آئی ء چون ہمشیں کہ ہما مردماں کہ سئے نشان ہم کو، پدا ہما سئے نشان لیڈر ہم بوتاں کہ فرض کن واجہ جالب شو یا اودا واجہ اختر جگن گوما پدا سینیٹر بو وغیرہ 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 بوتاں نا۔ تو اے پہ چون مامے کو کہ میں بی ایس او ء گوما ایکچولی کہ ہما پریکٹیکل پالیٹکس آ نیا، لیکن میں ہما کہ پی وائی ایم آ، پروگریسو یوتھ موومنٹ، آئی ء کہ میں ہما ڈاکٹر کہور خان آ، اودا چیئرمین آ اور حمید، میں حمید میں ایڈوکیٹ کہ ہما تربت ء ہمیں چنا۔ نو اے یک سلسلہ یہ پد رندا، اے رند پد لال جان وغیرہ، اے میں ایسے، اے پہ میں سلسلہ، اے پہ میں کنٹینیوٹی بو۔ نو آ نیمگا پدا رندا ظاہر ہے ہما کہ بی این ایم آ، بی این ایم آ وتی بی ایس او، بی ایس او عوامی۔ اور ہمیں پیما کہ میگا بی ایس او بلوچستان آرگنائزیشن۔ نو اے پیما یہ سلسلہ یہ وڑا دیما روان بوتاں۔ پدا دیما کہ مست خراب ترین کہ معاملہ بوتگا، آ ایش کہ ہما معاملہ کنٹروورشل ہے، معاملہ انچو دیما شتگاں کہ پریکٹیکلی یک کہ دومی انتہائی سخت اپوز کنگ اور ہما تعلیمی ادارہ توکا نیلگ۔ آئیے توکا ما یہ چون بچارے کہ مرچی اگر ما پاسٹ برویں، میں اسپیشلی کوسٹ، پورن کوسٹ، آئی ء توکا تقریباً سجے مخلوق بی ایس او ء تھا، بی ایس او عوامی نیز تھا۔ لیکن آیا مستریں جو پرابلم کہ فیس کو تربت کالج ء، تو تربت کالج ء آیانی سرا حملہ کنگ یا ہاسٹلانی سرا یک چوین کنگ، پدا انچیں سچویشن بوت کہ بعض مخلوق وتی تعلیم چوین ہما کنٹینیو کت نہ کو۔ تو اے پیما ایشی کو، اے کہ معاملہ ہما ٹائم اتاں، ہما ڈاکٹر صاحب، ڈاکٹر مالک میں مخالف اوشتاتگ بی این ایم ء، ما ایگو وت پریکٹیکلی ملتے ہیں، ڈاکٹر اگر اے معاملہ کہ دیما رواں، تو ظاہر ہے یک شرن رزلٹ نہ تے ہیں، ما باید اے دے کہ ما پروگریسو باں یا نیشنلسٹ باں، آئین اگر یونٹی نہ بھی ہم یک دومی برداشت کو ما چیزاں دیما ببریں، اگر ما انچو کنٹروورشل بیں کہ یک دومی کنفلکٹ رویں، ظاہر ہے یک خرابیں رزلٹ کئے اور رزلٹ میں کسی فیور نہ بیت۔ جی، یہاں میں یہ لہتیں ایشانی سر، ایشاں من تر دیمتر کمو جست کناں، اے گپ ایشانی سر ہمیں ہبر کہ تو کرتاں، ایشاں من دیمتر کمو پچریچاں، تچکا کمو گپ کناں، بلے یک جستے انگت تئی ہمیں گپ ء تن ذہن آئے گئے کہ منی جست انگت کلیئر نہ کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ء را کہ من انٹرویو گتگا، آ وتی انٹرویو تو گوشگا کہ بلوچانی درائیں نیپ ء دوران ء چہ بگر یا بی ایس او ء بگر، اوشی درائیں پرشت و پروش کہ بوتگاں، صرف ہما دوران، صرف یک برے نظریاتی صورت ء پرشتا، ہما دوران کہ میر غوث بخش بزنجو گوشتم پاکستان فیڈریشن ء تہ منی اور نواب خیر بخش مری چہ جیل ء پد گوشتگی کہ ما اے فیڈریشن ء تہ نشتہ کنی، ما آزاد بلوچستان ء گپ ء جتا۔ اے دو نظریہ بوتگاں، ہمیدا چہ با ایشی ء چہ ابید دگہ ہچ نظریاتی نہ بوتا، یا درہا لیڈرشپ ء حوالے بوتگاں یا کہ دگری دستمان بوتا شخصیتے ء۔ من بی ایس او ء اولی پرشت ء پروش ء سرا یا رندی پرشت ء پروشانی سرا منی ذاتی رائے ایش انت کہ بلوچ چہ پرشت ء پروش، چاہے نیپ ء بہ بی یا بی ایس او ء بہ بی، صرف یکے نظریاتی بوتا، آ بوتا میر غوث بخش بزنجو اور نواب خیر بخش مری ءِ 77 ءَ کہ جیل ءَ در اتکگاں۔ نواب خیر بخش ءَ گوشتا، من اے ریاست ءِ توکا منا منی حق نہ رساں، من کستیں بلوچستان ءِ آجوئی ءِ واسطہ جدوجہد کیں۔ میر غوث بخش بزنجو ءَ گوشتا، نا، اے چپ و چاگرد ءِ حالات و ملک ءِ حالات اے مارا کستیں مجبور کنگا کہ ما پاکستان ءِ توکا گوں دگہ جمہوری قوتاں بہ ملن و ما وتی جہد ءَ بکن۔ اے صرف نظریاتی بوتا، باقی کہ تو منا جست کنے، من لہتیں ءِ گواہ اوں، لہتیں اشکتا، 67 ءَ ہم کستیں من جست کتا، بیزن صاحب ءَ را جست کتا، امیر الملک مینگل ءَ را ہم جست کتا، حکیم لہڑی صاحب ءَ را من جست کتا، آ ہمے بوتا سر کہ ما عہدانی سرا میڑتگاں۔ شما چے گوشے شمے بابت ءَ؟ نہ، من نہ لگی کہ دگہ کسی ءِ دست مان بوتا۔ اے ظاہر ہے، وت ما وت انچیں سچویشن ہے کہ ڈفرنسز بوتاں۔ اودا بی این ایم، پی وائی ایم یا بی ایس او، یک جگہ بی ایس او، پدا بی ایس او سوب یا اودا بی ایس او آیانی پجار والا یک معاملہ یا۔ تو ظاہر ہے ڈفرنسز تو بوتگ تاں۔ آئی ڈفرنسز اگر آنچو سرپد بن کہ واجہ یہ ڈفرنسز واجہ امیر غوث بزنجو ہے اور واجہ خیر بخش ہے وجہ یا بوتا تو ما زانت نہ کنے۔ حالانکہ آیانی چوئے امیر صاحب ہے ہمیشہ کہ سمپلی کہ بھی ما یک پاکستان فیڈریشن تو نشتگیں، ما پالیٹکس ءَ رویں، تو پالیٹکس ءَ رویں، الیکشن ءَ رویں، الیکشن شتاں۔ پدا ہما دوران کہ بی این ایم ءَ، بی این ایم ءَ پدا یہ دیما اوشتا پرسن واجہ منظور گچکی کہ اوشتاریں تو میر صاحب ءَ ڈیفیٹ بو ظاہر ہے، آئی یک تو انچو سرپد بہ کہ بلوچستان تو کہ بلکل یک شاکنگ، یک نیوز یہ تو سرپد بہ یک شاکنگ ہما اسٹیپ پہ کہ انچیں امیر صاحب ءَ کہ اگر ما بوشیں کہ پاس میر صاحب ءِ کہ رول ہیں، آئی ءِ بارے ءَ گوشگ ءِ ضرورت نہیں کہ شروع ءَ چہ بگر اگر آخر تک آئی ءِ پازیٹیو رول بوتا۔ یہ الگ پہ کہ آئی گوشتا کہ بھی ودن فیڈریشن، فیڈریشن آئی ءِ اے حوالہ ءَ چوین بوتا کہ ما نوں مئے پوزیشن آ نہیں کہ ما اے پہ مئے بلائیں موومنٹ ءَ برویں اور ہما پہ مئے موومنٹ ءَ یک ہما پہ مئے بلائیں سپورٹ بھی بیتیں۔ تو نوں اے حوالہ ظاہر میر صاحب ءِ وتی ہما ڈیموکریٹک پالیٹکس ءَ اور اے پدا کہ ہما الیکشن ءَ کہ شتاں امیر صاحب ءَ کہ ڈیفیٹ بو، ظاہر میر صاحب ءِ باز یک شاکنگ یک چوینے بو۔ تو ہما دوران ءَ کہ مئے بی ایس او ءَ یا ما میر صاحب ءَ ما سپورٹ کنگ ءَ اتیں، لیکن آ نیمگا سپورٹ نہ، آئی اگینسٹ ءَ اوشتاتگ اتاں، تو ہما کہ سچویشن ہستیں آ دیم ءَ مئے شمئے گا مرچی۔ پی وائی ایم پرچہ جوڑ بو؟ پی وائی ایم ظاہر ہے یک چوینے ہمیشہ کہ یا تو ما ہمے چوین تک کہ اسٹوڈنٹ کہ فارغ بوتاں، آئی ءِ چوین ہمیشہ کہ ادا یک دومی چوین ہمیشہ کہ مئے وتی توکا یک دگہ یک ڈسکشن ات بی ایس او ءِ حوالہ ءَ تو گوشے پی وائی ایم ءِ۔ ہمیں یک کہ ایش کہ ظاہر ہے سینئر ساتھی اتاں نا، پیسرا گوشتش کہ سینئر ساتھی۔ سینئر ساتھی و بیار ایش کہ ہر وہدا کہ یک پولیٹیکل یک ڈیسیژن زورگ بیتیں، آ ظاہر ہے یک ایش کہ ہما آبجیکٹیو کنڈیشن باں، ہما آبجیکٹیو کنڈیشن ءِ حوالہ ءَ یک ڈیسیژن بوتگا۔ نو آبجیکٹیو کنڈیشن ایش کہ تھرو آؤٹ مردم کہ ڈیپینڈ کنگا اتاں، ظاہر ہے انٹرنیشنل ہما کہ سینیریو واسطہ کہ یک نیمگے ہما فورسز تاں کہ پروگریسو تاں، ہما تاں کہ چینج آرگ لوٹگا تاں، دومی آ دگہ فورسز۔ ہمے حوالہ کہ یہ کہ معاملہ کہ جنجال ایکچولی بو، ہما سویت یونین تو بگوش، پیرسٹرائیکا بگا یا گورباچوف وغیرہ نی کہ ہما کہ ڈیسیژن تاں، اور ہما ڈیسیژن کہ مئے وتی چوین توکا کہ اتکاں ڈسکشن توکا، آئی توکا دو تھاٹ دیما اتکاں۔ یکے سنگتانی خیال ہمیشہ کہ ادا ہستیں چیز ہما کوہنیں شکلا روان آں، لیکن ادا کہ مئے سنگت آں، آئی توکا ورسکاں پوچھو جالب آ، جالب ہے بالکل چوین ہمیں تاں کہ نا چیز چینج نہیں ہما وڑا آں۔ دومی نیمگا ما آتیں ورسکاں رازق بگٹی آ یا ادا مئے رستم ء یا دومی مئے فیض، ڈاکٹر فیض وغیرہ یا ڈاکٹر سجیں اے سنگتانی چون ہمیشہ کہ سچویشن چینج ہیں۔ اے چینج ء حوالے ما باید انچیں اسٹیپے بزوریں کہ چو ڈیموکریٹک بہ بی اور ہما ڈیموکریٹک توکا مارا کہ ہما گیشتر نزدیک تر سرپد بوتیں کہ آ مئے گوما ما اے جگہ بوت کنیں اور آئی ء ما ہستیں چون پی این پی ء اور ہما حوالہ کہ پی این پی حوالہ ما میر صاحب گوما باقاعدہ ڈائیلاگز ہم بوتاں۔ اور اگر شمارا یاد بہ بی اور ہما ٹائم کہ رازق کہ پی این پی ء کہ شامل بو، ہما ٹائم ء کہ میر صاحب شتگ ء دنیا ء چہ، بلکہ نال توکا آئی ہمودا ہما پیم یک اعلان کو، اعلان کو ما اور ما دگہ سنگت ہم تم لاؤ پاکستان ء دگہ مخلوق آئین کو ہما ڈسکشن آ سجیں سنگت ہمیں بوتن کہ بھی نو سینیئر چینج ہیں، ما بدیں با اے نیمگا ہمیں حوالے میں ڈیسیژن تھا اور ہما ڈیسیژن مطابق آ سنگت اودا پراپر اودا پی این پی ء شتاں۔ تو اے پیم یک سچویشن آ ٹائم ہمیں بوتگ کہ جو ما سرپد بوگا ہوں۔ گڑا ایش کہ دوران چیئرمین یاسین بظاہر تو کہ اختلافات ہمیں بوتگ۔ گڑا چیئرمین یاسین کہ ہمیں ٹائم کہ پریس کانفرنس کو کہ ما سجیں بلوچ قوتاں یکیں پلیٹ فارم ء سرا دعوت دیں کہ آ قومی جدوجہد ءَ، یعنی بلوچ ءِ مدام جہد ہمے بوتگ کہ شہ طبقاتی جدوجہد ءَ درائے قومی جدوجہد ءِ نیمگ ءَ برگ بی ایس او ءِ سنگتانی۔ گڑا شما یا کہ ڈاکٹر رازق زیاں نہ منت اے دوران ءَ گوں ما ہوار بوگ ءَ یا کہ آئی مخالفت و ہمیشہ سر ظاہر ءَ کہ ما پریس کانفرنس مخالفت ءَ کناں، ہما گوستگیں اینٹی سردار ءِ وڑیں وارث اتاں۔ ادا وجہ چی اتاں؟ چی سبب آیاں گوشت کہ ما مطلب ہوار ای پریس کانفرنس ءِ مخالفت کو؟ بچار، آیانی چو ہمش کہ شاید ما چیزاں اے حوالے بلے، لیکن سچویشن اے وڑا آیا کہ ادا پرساں پی این پی ءَ، پی این پی ءِ حوالے ءَ کہ ہما کہ معاملات تاں، پی این پی ءَ چو ہم پرساں ادا یوسف مستی خان وغیرہ سجیں سنگت تاں، یا مئے سنگت تاں، یا آئی ءِ توکا پدا بزنجوزانی پدا یک وتی یک جدائیں یک سلسلے چوین بو۔ آیاں ہمے سچویشن ہمے وڑا بوگا کہ ما ہستیں نو پی این پی ہستیں پاکستان بیس پارٹی کت نہ کنیں، ما ہستیں یک صوبہ ءِ حوالے تو بگوش، ما وحدت ءِ حوالے ما چیزاں دیما بریں۔ آ شو آیاں پریکٹس ہم کوئی رزلٹ ہم دیما اتکنت کہ نیگیٹو چین بوتیں۔ دومی حوالے ما اے گوشتگ کہ بھی ما کہ ادا کہ گپ جنگیں، ما اگر چینج ءِ گپ جنگیں، ما اپریسڈ پیپل ءِ کہ گپ جنگیں، آئی تو اپریسڈ پیپل ما نہ گوشیں تانا اے کہ تانا بلوچ، ما گوشیں پاکستان کہ ہرچ اپریسڈ پیپل ہیں، اگر ہما اپریسڈ پیپل یک پلیٹ فارمے بتکاں، فرض کن اودا ملک شمیم وغیرہ، اگر شما واجہ زانے اودا لاہور والا یا دگہ ہمے سجیں تاں سجیں لاٹ کہ آودا، لیکن ہر وہدے کہ ہما پی این پی توکا ڈویژن بو، ظاہر ہے تہ سچویشن کمی چینج بو۔ آئی وشن کہ ہما پدا اے واجہ کہ شتاں آودا، پدا آودا کہ شتاں جلدی آودا پہ یک پرشت پروشی بو۔ پرشت پروشی کہ بو، پدا ظاہر ہے آودا واجہ بیزن زیتاں، واجہ حاصل زیتاں، یعنی یک وتی پیمے ما رازقا یا ما یوسف مستی خان وغیرہ تاں شمے یا وتی چوینے، مئے چوین ہمیشہ کہ نہ تانا بلوچستان، بلکن تھرو آؤٹ پاکستان کہ ہما سجیں پروگریسو فورسز ہیں، آ مخلوق ہم اے جگہ بکنے، ما پالیٹکس دیما ببریں۔ تو اے حوالے کہ آ واجہانی کہ ما حال احوال کو ڈاکٹر یاسین تو گپ جا، پدا ہمیشہ کہ واجہ اکبر بگٹی گما شتاں، آ سجیں چیز دیما تاں، پارٹ آف الیکشن ہم بوتاں، اور بلکہ آودا کہ ما بلدیاتی الیکشن کہ میں مشرف ءَ کتگ ءَ، آئی ءِ توکا من ناظمین وغیرہ ہم تاں۔ تو آئی ءِ چیز، اے چیز ما ایگری نہ بوتگ اتاں کہ اے پیمیں مردم اسٹیپے بزوری کہ ہما فورسز انت توکا مردم کہ ہما پروگریسو آئیں چی اٹ کے یک دگہ سلسلہ بہ بی۔ مثلاً ناظمین کئے بوتگا؟ ناظمین پارٹ مشرف بوتگا۔ مشرف کئے بوتگا؟ میں شمئے زانگا کہ مشرف کئے بوتگا۔ جی، یک گپے پیسرا ما نوں کایاں ہما دوران کہ 86 ءَ شمئے تنگیسی تک چونکہ پی این پی حوالے چہ بگر تئی جندا من زاناں شما مطلب ہما سافٹ پاور ءِ منوکے، شما مطلب اے دگہ شما ہمے ہر وھد ہمے فیلڈ ءَ کاربندی، شما ڈیموکریسی ءِ گپ ءَ کنے۔ گڑا 86 ءَ اے حالات کہ آہتاں بی ایس او ءِ تہا اولی برندہ بلوچانی ڈسکشن ءِ جاگہ ءَ تپنگ ءَ گئے۔ گڑا اے بندات چون شروع بو؟ تپنگ مین شما چو انچیں کہ ہما تپنگ والا لائن یا نا تپنگ یکے دومی خلاف ءَ؟ اسٹوڈنٹاں یعنی کہ ڈسکشن ءِ جاگہ ءَ چون اسٹوڈنٹ باید یک اختلافات کہ باں، آ پہ ڈسکشن حل بہ باں۔ بلے اے 86 انچیں دورے ءَ کہ ادا ڈسکشن ءِ جاگہ ءَ را تپنگ ءَ گے کہ یعنی ڈسکشن نہ بو، ہر یک کلاشنکوف چلے یونیورسٹیانی تہا، ہاسٹلانی تہا، اسٹوڈنٹانی دستا۔ ہمے وڑ فدا ہوں شہید بو، ہمے وڑ سلیم ہوں بو، بازیں چم شتاں، بازیں پاد شو۔ تئی جند ہوں جیل ءَ بو، بازیں سنگتاں۔ ایش مطلب حالات چون پیدا بوتاں کہ بلوچ انتہا تک شو کہ یک دومی کشت و کوش ءَ سر بو؟ بچار ایش تو کہ مئے شروع ءَ چہ چونے نہ بوتگ کہ ما اے وڑیں پوزیشن ءَ سر بہ بیں۔ لیکن ہما مردم کہ کار کتا، ما نہ گوشیں کہ ہما مردم کہ مرچی ظاہر ما نشتے کہ ما سنگت ہیں وت ما وتا، لیکن زی ہما یعنی چونے ہمیشہ کہ ما شاید بائی فورس یا بائی تپنگ یا بائی اے پیمیں یک معاملے کنیں، شاید ہما اے مخلوق ءَ یعنی ما لاٹ ءَ سائیڈ ءَ کنیں۔ تو ظاہر ہے، اے وہ نہ بی، ظاہر ہے، ما کہ اگر ما گوشیں ما بلوچ ہیں علاقہ کہ ظاہر ہے، یکے دومی سجیں برات ہم ہستاں، علاقہ ہم ہستاں، دومی یکے دومی واقف ہم شری سرا۔ تو آودا کسے اگر ہمیں خیال بوتے کہ ما بائی فورس دگہ گروپے ایلیمینیٹ کنے، من خیال ہے یہ پاسیبل نہیں کہ کسے تو ایلیمینیٹ بکنے۔ دومی چون ہے کہ اے گیشتر معاملات مختلف کوئٹہ موئٹہ یہ یونیورسٹیاں بوتگاں، لیکن اسپیشلی مکران ہیں یا تربت ہیں یا گوادر ہیں یا متاثر ہمے بوتگ اتاں گیشتر۔ متاثر ہمے بوتگ اور مردمانی خیال ہمیشہ کہ ایشانی وتی پالیٹکس ءِ جند اسٹاپ بی، تو مخلوق مارا شاید فالو کن، تو ظاہر ہے آئینی غلط فہمی بوتا، رند ضرور سنگتیں ریئلائز کتا کہ بھی ہر چیز بوتا شر نہ بوتا، نقصان بوتا، نقصان بلوچ ءَ بوتا، ہما کہ پروگریسو مخلوق بوتا، آئیے بوتا، تو یہ باید مہ بوتے نو یہ پارٹ آف ہسٹری نو یہ تو چی بوشے۔ اے دوران گڑا شما سینئریں سنگت کہ بوتگ اتاں، اودا ڈاکٹر عبدالمالک بلوچ ات، واجہ مولا بخش صاحب زیتاں، بازیں مطلب مئے زانتکار و اسکالر آں، پولیٹیشنز آں۔ گڑا اے مرچاں آ دوران گڑا ایشاں سینئر سنگتاں ہچ چوشیں سلاہ یے یا کہ یکجائی یے ایشانی دارگ ء کنٹرول کنگ ء جد و جہد نہ کو کہ آ سینچک تک دور مرو؟ نہ، ظاہر ہے ایشی واسطہ اگر ہما پہ ہمیں ہما ٹائم ء بزرتے نا، ظاہر ہے ایشو تو ٹھنڈا بوتگا، لیکن ایشو شاید ہما وڑا زورگ نہ بو یا باز سنگت خیال ہمشہ کہ نا، اے حوالے ما شاید گیشتر پاورفل بہ بیں یا ما گیشتر اسٹرینتھن بہ بیں یا ما گیشتر مارا یک فالوئنگ بیتیں، آئینی یک وتی خیال ہے، بہرحال ہرچ خیال ہے سے، it was a negative۔ ما ہما ٹائم ہما کہ وتی کہ ہما پروگریسو مخلوق بہ بی، اسٹوڈنٹ بہ بی، نہ آیانی وت ما وتا یک کنفلکٹ ایگری بوتگے، نہ مرچی ایگری ہیں۔ ما گوشاں کہ اگر ہما سلسلہ ما بوتیں تو شر ہیں، لیکن وہ پارٹ آف ہسٹری ہیں، تو بوشے تو چی بوشے۔ ما انچو پیسر کو کہ ایشی وجہ میں فرض کریں اسپیشلی کوسٹ ہے باز سنگت، آیاں پریکٹیکلی وتی وانگی یلہ داتا شتا کہ آیاں چارے کہ بھی ادا مزید کہ دگہ گڑبڑے بہ بی، تو اے پہ میں یک معاملہ یہ ہما ٹائم کہ لیڈرشپ، ہرچ لیڈرشپ ہر چاہے میں چو نہ، یہ نہ بوتا، ما ہر وہدا پازیٹیو بوتگے۔ ما گوشتا کہ انچیں چیز مباں کہ ما یک چنچو دور برویں کہ ما پدا یک جاگہ بوت مکنیں۔ تو ظاہر ہے یہ تو میں وہ نہ شروع چوین بوتا، نہ ما ایشی نہ ما پارٹ بوتگے، نہ ما ایشی گوشتا کہ یہ وڑ بہ بی۔ بہرحال، اے بوتا نو، بوتا اے پاس، اس پارٹ، اس مطلب، ادارہانی تہ چشیں ڈسکشن گپ نہ بوت کہ فلان مردم جنگی ہیں، سینٹرل نہیں، یہ تو زانگ نہ بی کہ نو کجا جاگہ فیصلہ کتا۔ جنگ واسطہ ظاہر سے اناؤنس ہونا کا کہ کجا ٹائم جنگی ہے۔ گڑا شما انچو تربت تہ باز سینئریں مردم استتاں، ہمے ایکٹیو مردم بھی استتاں، فرض کن اے دوران ء۔ گڑا پدا فدا شہید ء جنگ ء چہ پد گڑا ایف I R تئی نام ء چیا بو؟ بچار، نو ہما مردم ء بایدیں جست کنگ بہ بی کہ اے ایف I R پرچے من نام ء کتا۔ اے سجیں سنگت ہستیں ہر وہدا بے خیال باں، حمید ء چہ بے خیال باں کہ حمید نامیں مردمے ہستیں۔ بلے ہر وہدا کہ ہما 1 مئی کہتے ہیں، گڑا حمید میڈیا ء توک ہیں۔ اور آ وہدا ریپیٹڈلی مئے خلاف ء کایاں، وائس میسج کایاں۔ بلے انگتاں؟ دگہ انگت ء کہ اسٹل اگر تو ہمے کوانیں ہمے انوگیں کہ مئی گوستا، آئی ء تو بچار آ وہدا بھی حمید پدا تو پند پہ۔ تو آئی ء چین ہمے وڑیں کہ ہما کہ واقعہ کہ بوتا، آئی ء ایف I R درج کتا، واجہ حفیظ دشتی ء درج کتا، واجہ حفیظ دشتی۔ واجہ حفیظ دشتی ہم میڈیا تو کہتے ہیں کہ تو من فون ہی کتا کہ من تئی گوں ملاقات کا، مجھے ملاقات ضرورت ہے، تو گپ بجا، میں دگہ پہ میں چون نے گوشی، ما ہما ٹائم بس ترا تو اودا نہ بوتگے اور لگتی نام داتا۔ نام داتا، نام ایف I R شتا۔ ایف I R کہ شتگا، ظاہر ہے ہما کہ ما ایک کورٹ ہم تقریباً 4، 5 سال مسلسل میں پہ غریب مردم تربت ء چہ، گوادر ء چہ، کوئٹہ ء برو بیچا کہ پدا بی این ایم گورنمنٹ ء پدا رندا پدا اشاں مزنیں کوشش کو کہ میں سرا یک چوین بی بی، نو پدا اشاں ہما کیس شفٹ بو دا کوئٹہ ء۔ نو ما ظاہر ہے پیشی نبی تو ظاہر ہے چوین بی پدا یہ رندا شمارا معلوم ہے کہ اودا ڈیسیشن چی بو؟ ڈیسیشن میں عمر قید بو۔ آئی رند پدا ہائی کورٹ ء شو، ہائی کورٹ ء مارا اودا بری کو۔ دومی حوالہ ما یک دو چیز مزید اگر میں معاملہ، ما اگر یک دو ہما نو مردم، لاتے مردم دنیا ء موجود نہ ہیں۔ موجود فرض کن واجہ ایوب بلیدئی، واجہ ایوب بلیدئی ایم پی اے، ما اودا کہ آ ٹائم ء شت ات کہ ما اودا بلوچستان ء چین ء ہمودا شتگ تے ایم پی اے ہاسٹل وغیرہ بلوچستان ء چون ہمے کہ ہمدا مردم داراں۔ ما اودا چون تیں کہ گڑا منا یک پیغام رسے کہ ایوب بلیدی ہمدا وتی کمرہ ء ترا لوٹگ ء۔ ما گڑا شتوں اودا، منی اودا کہ شتاں، پدا آ اودا محمد جان، مرچی باندا ریٹائر ہیں، ہیڈ ماسٹر ہے۔ واجہ محمد رضا، محمد رضا، واجہ رضا موجود ہے اور منا گوشی کہ حمید، اے مردم اتکاں، باندا شمئے پیشی ہیں۔ تو من گو پیشی ہیں، ظاہر ہے ما اتکگیں، ما پیشی رویں۔ پدا واجہ ایوب باز شاباش، دنیا موجود نہیں اور ہما میٹنگ تو بگوش میں کہ نشستی ہما سہ مردم علاوہ سہ میں مردم ہم ادا نئے تا، ما سہ تھے۔ واجہ ایوب گو کہ واجہ، تو اودا برو گواہی بدے، ما نوشن گواہی مدے۔ بلے گواہی ہما بدے کہ فیکٹس اینڈ فگر بہ تئی دیما گوستگاں۔ بلے آئی ء نو جواب چی ء؟ گوشی ما ہما چیز کہ منی دیما گوستگاں، ما اے پہ ما جواب نہ دیاں۔ گوشی پرچی؟ گوشی اے حوالہ کہ من لیڈرشپ انسٹرکشن ء کہ حمید ء نام ء تو بگر۔ ما ظاہر ہے وتی پارٹی ء فالو کناں، من بی این ایم ء فالو کناں۔ تو بہرحال دومی شتیں، دومی روچا کہ میں واجہ قادری صاحب ہم دنیا ء موجود نے، میں وکیل، باز سینئر وکیل، آئی ء گو کہ بھی تو ہما حمید ء نام ء گرگ ء، حمید ء موجود، ایشی حمید کہ موجود ہے، جیسے پسٹل اور ایشی جتا مجھے اے حد تک مردم ایکسٹریم، اے حد تک برو کہ یک مردم یہ انسان ہی ہے۔ کہ آئی ء ہچ پیمیں معاملہ نہ انت تو آئی ء اے پیمیں کار ء اور ظاہر ہے عمر قید وغیرہ۔ ایشی علاوہ ما ہمک روچے چہ کہ پوزیشن ء کہ ڈسکشن اتکا تاکہ ویورز گوشدارگ آیاں کہ ما بزانیں کہ معاملہ چی۔ آ ٹائم ء کہ واقعہ کہ بوتگ ء واجہ فدا ء، آ ٹائم ء تک موبائل نیست اتاں، ٹیلیفون تاں۔ ما لوگا تو، لوگا منا فون آتک، مئے واجہ مراد بخش کستے، مئے شہد را شما زانے، واجہ مراد بخش کئی ناکوگ۔ گوشی حمید بیا ادا اے پیمیں واقعہ بوتا۔ اور من یکدم چون دگہ سنگت مئے موجود تاں، ہمودا بیٹھک مئے وتی لوگ۔ نو فدا شہید واقعہ گپاں، ہمیں دوران کہ ترا حال دے گئے۔ اور میں فدا واقعہ گپ جنگا۔ ہاں، تو کجا ہے نو ادھر؟ ادھر میں تربت آیا ہوں۔ جی، جی۔ تربت آیا ہوں، میں لوگ آیا ہوں۔ واجہ مراد بخش کے فون ات کہ بی اے پیم واقعہ بوتا۔ من گو پھر واقعہ کتا کہ ما ودا نشتگیں سنگتاں گوں گپ شپ کنگا ہیں۔ اے آئی رند گڑا بوتا وارنٹ بوتا، اے بوتا لمبا سلسلہ، ما یک فیس کو یک بلائیں یک چیزے۔ تو ما ہمے حوالے چون کنیں کہ ما شروع ء چہ ڈاکٹر مالک ء اگر تو پدا جست بکنے ہچبر کہ اگر اے کہ سجیں واقعہ بوت من تربت ء تو من ڈاکٹر ادھر نہ میں اگینسٹ اوشتاتگ ء۔ من گوشت ڈاکٹر تو مہربانی کنے اے جنگ منگا اسٹاپ بکنے۔ بلے اسٹاپ نہ کو، چیز کنٹینیو بوتاں، اے سجیں چیز مردمانی اے پیما دیما، اے پیما دیما اتکگاں۔ شو چنچو وھد ء جیل بوتے؟ تقریباً 2 سال، 9 ماہ، 9 ماہ، 9 روچ منا یاد ہے کہ ما مچا بوتگو۔ باقی چوین کوئٹہ جیل ء بوتگیں، پدا دگہ وارنٹ مارنٹ، اچھا خاصا یک، مثلاً ہما کہ بوتگیں 9، تقریباً سرپد بوت سال، یک سوال، سال ڈیڑھ سال تک ما جیل اتیں، انچیں ما سزائے توکا اتیں کہ نہ آئی مئے دست گونا، نہ پاد گونا، نہ مئے خیال بوتگ کہ اے وڑیں واقعہ بہ بیتیں۔ نوں اے حوالے ما گوشیں کہ مارا اگر یک چوین کن اگر مرچی اگر واجہ مئے زندہ سلامتیں، اے واجہ حیات بکنتیں، مئے سنگت واجہ حفیظ دشتی اگر تو بیار جست بکن، کوئی حمید نام تو پرچے گتا؟ تو آئی جی، من جست کرت، تو ما آئی گوشت ہمے گپاں گوشگ ء۔ ترا چی ابید دگہ غلام احمد ء غلامو ء کہ یک نامے است؟ او، یکے غلام احمد ء، دومی یکے غلام احمد ء، ایوب ء۔ آ دو، آ ایوب تو پدا اریسٹ ہم بو، زخمی ہم بو، اریسٹ ہم بو۔ پدا یہ رند کیس چلے، پدا چون مو آخر تک شتیں۔ اول سو مام چون ہے، پدا رندا میں سنگتاں میں ڈیسیژن کو کہ بھی من رویں کورٹ اتر پیش کنے، یعنی کہ ما اریسٹ بوتو۔ اریسٹ نہ بوتو، بلکہ لہتے ٹائم رند ما وت شتیں کورٹ ء۔ ما گو کہ بی مان حمید آودا اتفاق ء میں راز بوٹی جگنی سنگت ء، پدا کندگ ء لگے جی تو گرفتار بوتے۔ من گوڑے شریف بڑا دور گرفتار مکن نہ، گوشی تو فی الحال گرفتار بوتے۔ من گرفتار بوتے، پدا دو سے ماہ رند کر میں بیل بو۔ پدا رند گوڑا میں ہزار انت تربت ء یک جو کوئٹہ آیا کہ آسانے کارے نہ بوتے، بارے چنچو من وعدہ شتا اتکگو۔ اے ہمے مردم، آ دوئیں مردم وت اسٹوڈنٹ اتاں؟ اسٹوڈنٹ، من چو، من ظاہر ہے اسٹوڈنٹ تاں، بی ایس او گون تاں، بی ایس او ہے، مطلب بی ایس او صوبہ سنگت تاں، تو برحال سنگت تاں، بی ایس او صوبہ کہ میں سپورٹ آیا، سنگت تاں، لیکن ہمیں کہ عمل کتا، عمل کسی کو مشن صلاح مشورہ بغیر ہی کتا۔ اچھا، وتی وڑا کرتگ ایش، انچو سینئر کس پارٹی ء فیصلہ کس ء اعتماد ء نہ زرتا۔ ہچ پیمیں فورم یا نہ بوتا کہ پیمیں ڈیسیژن بہ بی۔ فدا شہید جند، فدا احمد شہ۔ ایشی کو ما، ہمیں یک منٹ، ایشی کو ما دگہ معاملے ما کم میں چوین بکناں۔ جی۔ ہمیں دور نا میں ستار بلکن ستار زانے نیا تیر لگتگ۔ اور آئی لاتے روچا پیش، اس طرح انچیں اٹیمپٹ بو کہ بس، موتا چہ بس بچے۔ تو آ ظاہر ہے ہمے مخلوق ہوتگ، آ اودا کہ جتگ ء پدا اے بوت کن کہ ہما ریئیکشن بہ بی۔ پدا ظاہر ہے اے سنگت کہ تاں، آئی کلوز سنگت تاں، ملا ستار ہے، ہمے کہ من نام گتاں۔ تو یہ بہرحال یہ ڈیسیژن نہیں، آئی تو نہ ملا ستار انوالومنٹ ہے یا نہ میں یا دگہ کسی ہے۔ تو بہرحال واقعہ بو، واقعہ ہرچی بو، ظاہر ہے ایشی کس چوین نہ کن کہ شریں واقعہ بو، ظاہر ہے انتے خرابیں چیزی بو۔ اور مئے سوسائٹی توکا اے پیما پولیٹیکل مردم کہ وت ما اے جگہ بجائے بہ، نہ ما ادا چہ کہ نہ ما سردار ہیں، نہ نواب ہیں، نہ ما ٹرائبل مخلوق ہیں۔ اور مئے اگر حرکات سکنات اگر ٹرائبل اور ہما پیمیں ایلیٹریٹ مخلوق وڑا بہ بی تو ظاہر ہے ما وتی ہما کہ بوشیں کہ ما پروگریسو ہیں، ما سمجھدار ہیں، گڑا ما سمجھداری آئی سر ہم ایک کویسچن ہے کہتے ہیں ما چونے سمجھدار ہیں۔ جی، من یاد ہے، من اسکول ء اتاں، اے دوران ء، مطلب، 86 ء من پنچ ء شش ء وانگ ء اتاں، بلے مارا اے درہیں جنگانی منظر یا کشت و خوش، ہاسٹلانی سر ء نیلگ، ہاسٹلانی سر ء قبضہ کنگ یا بلے کوئٹہ تک بعد ہر کسی کہ اکثریت است ات، گیشتر آیانی اکثریت ات کہ آ صحب والا نہ نشتگ اتنتش۔ بلے دگہ یک جستے ایش کہ ہمے دوران کہ رازقزی افغانستان شتاں، بندات ءَ و فدا شہید و رازقزی ہمے فلسفہ یا تھیوری کہ داتگ، ہمیشانی منوگر گوں نہ گوں۔ گڑا پدا یکدم فدا احمد واپس آت اے نیمگا، اے چی وجہ ات؟ آیا کنونس کنگ نہ بو یا ہما اختلافات چی بوتگتاں؟ بچار ہم اے انچیں کوشچن ایں کہ آیانی جواب آ وت بدیاں۔ رازق بوتا یا اودا مئے ایوب جتک بوتا یا مئے اے مردم بوتگاں، فدا وغیرہ بوتگاں، آ ظاہر ہے کہ ہرچ یک سلسلہ بوتا تو آ وتی جواب وت بدیاں کہ یک جاگہ چون بو اور ڈویژن چون بو، ڈفرنس کجام جاگہ چی بوتا۔ تو آ وتی جواباں وت بدیں، ہما چیز کہ ما پریکٹیکلی مئے گوما کہ بوتگاں، ما آیانی شمئے دیما نشتگ، ہر چیز جستے کنیں، شمارا جواب دیں۔ شر، دگہ یک جستے ایش کہ ہمے تسلسلانی تہا تو گون ئے، گون تو وت سیاسی مردمے، تئی حوالے ءَ کہ تو بازیں چیزاں تو مارا سرپد کرت کنے کہ من یک جستے ایش کہ اگاں ہمے 67 ءَ ما چاراں کہ ہما کہ بی ایس او پرشتگ ءَ، پدا 86 ءَ بی ایس او پرشت، ہما کہ بی ایس او پروشت، فرض کن کہ ہما نامانی سر پروشت، اینٹی سردار سر 67 ءَ پروشت رحیم ظفرزیاں، بلے باز دیر نہ گوست کہ ہمے مردماں پدا نواب اکبر خان ءَ وتی چیف گیسٹ کرت و وتی یوٹرن زو۔ ادا 86 ءِ دوران ءَ ہوں ہمے مردماں کہ بی ایس او فرض کن پروشت، اگاں تو چارے رازق ءَ چارے، جالب ءَ چارے یا ترا چارے، یا اے ہر سئیں مردم یا اے درائیں مردم یکیں جاگہ نہ بوتگاں۔ گڑا یک کہ تو رازق، تو ڈاکٹر کہور خان خدامرزی نیشنل پارٹی ءَ آتے، و دومی نیمگ ءَ چارے کہ جالب ءَ مینگل ءَ شو، رازق ءَ وا آ شو پدا وہ مشرف ءَ اور جامع مطلب ترجمان جوڑ بو۔ اے اگاں نظریاتی اتاں، اگاں اے نظریاتی مفکر اتاں، چیئرمین اتاں، لیڈر اتاں، گڑا اے انچو پرچہ چو فرق چیا؟ بچار واجہ تو اگر ہما مئے واجہ رحیم ظفر ہے یا اے مخلوق برے برے رحیم ظفر گوما ما گپ شپ کنیں، مئے سنگت ہیں، شریں کلوز ہیں۔ گوشن تئی ہما اینٹی عوامی کجا بو؟ اینٹی عوامی تئی ہستے، اودا تو پدا شمئے جند کجا جگہ سر بو؟ تو پیپلز پارٹی سر بوتے۔ گوشی مئے وہ ہما ٹائم پدا اے گوشن مئے ہما اینٹی عوامی کہ ہستے ہما کنٹینیوٹی ہیں۔ ہما کنٹینیوٹی ہیں، گڑا آئی توکا آ مخلوق وتی چوین، وت چوین بکناں کہ کجا جگہ۔ بہرحال مئے وہ ہما بی ایس او سلسلہ ہے، ما ہما ٹائم شروع تھے، بس ما بی ایس او سلسلہ مئے ہما وڑا مئے دیما روان تاں۔ تو بی ایس او عوامی نو، بی ایس او عوامی والا وتی پوزیشن وت بہتر زاناں، پدا ایشی واسطہ کمنٹس کنگ شاید مناسب ہم نہ۔ تو بہرحال مئے وتی یک سلسلہ بوتا، واجہ کارانی وتی سلسلہ تو انچو یک نیمگا اینٹی سردار ہیں، پدا سردار وتی جگہ بلائیں نواب ہستیں، پدا لیڈر بھی آ دیما برگ بیتیں یا دومی ہستیں۔ ما واجہ اکبر بگٹی بارے زیادہ گپ نہ جنوں، لیکن اکبر بگٹی پاسٹ اور پدا اکبر بگٹی واجہ ہیرو اور ہما ہیرو کنگا کئی مخلوق ءِ دست مانا، آ سجیں پارٹ آف ہسٹری ہر یکے معلوم ہے۔ تاریخ ءِ تہ ایش کہ کردار زندگ بنت، تاریخ ءِ تہ کردار ڈسکشن باں، تاریخ ءِ تہ مدام۔ بلے چوناہا شمئے چماں مطلب کہ ایشی اوورآل من جستاں انت ترا، ایشی رازقی بارے کمو یک جستے شے۔ رازق تئی مطلب، رازق بگٹی تئی سنگت بوتا اور باز فکری حوالے تو آئی شری سر سرپد بے منی خیال ہے کہ مئے ہرچی کس کے سنگت کہ نو استاں۔ نو آنی تہ تو گیشتر ای بابت زانے۔ گڑا رازق بگٹی شروع ءَ مطلب یک بلوچ پرست، نیشنلسٹ اور ہمے فکر ءِ پیدا کنوک، ہما اجتماعی سوچ ءِ، یک قومی سوچ ءِ دوک۔ پدا آخیر ءَ یکدم چشیں یوٹرن ءَ زرتے شو مشرف ءَ اور مطلب یک وتی بلوچ ءِ چیئر یلہ دا، دشمن ءِ چیئر ءِ سر شو، مختصر جست شیں۔ ایش، اے وجوہات چی اتاں؟ ادا پرچہ رازقی بابت گوشت کنے چیزے؟ بچار رازق شروع ءَ کہ چین بوتگا، آئی ءِ توکا مئے سنگت، سجے سنگتانی خیال ہم است کہ بھی ادا معاملہ ہمے وڑیں کہ اے ہما ٹائم یوسف، کہیں مئے واجہ یوسف مئے یوسف مستی خان۔ وزیر اعلیٰ جام یوسف۔ جام یوسف، سوری، ہاں۔ جام یوسف۔ آئی رند کہ اے ہما ٹائم ہے کہ ادا پہ ہمیں بلوچستان توکا پہ ہمیں جھگڑا والا اے پہ ہمیں پوزیشن نہ ہے، چو چین روگا۔ لیکن ایک دم صورت حال خراب ہو، ما ہما ٹائم نیگیٹ کو، ما رازقا گو کہ تو باید ادا الگ بدے۔ لیکن رازق اے دوران چون ہمیشہ کہ ادا بلوچستان ہے، ادا ہمیں سرداراں، نواب وغیرہ کہ ہرچی ہستاں، اے نیلاں، مخلوق نیلاں نہ پالیٹکس کلنتے۔ تو اے حوالے ءَ ایشانی چون اگر مارا یک سپورٹ اگر بی بی، انچیں سپورٹ کہ اینٹی تو آئی ءَ اے بگوش کہ ہما مخلوق کہ واقعی جو اپریس کنگ ءِ مخلوق ءَ ہما چون ایشیں کہ فرض کن ما وتی ہما سرداری سسٹم ءَ زانگ ءَ ایں، ہما ٹرائبل بیلٹ ءَ زانگ ءَ ایں کہ آ اودا مخلوق ءِ چے پوزیشن ہے۔ ظاہر ہے انتہائی خراب پوزیشن توکا، آئی وجہ شیں کہ آئی توکا چاہے اودا پولیٹیکل مردم ہستاں یا عام مردم ہستاں، ظاہر ہے ما ٹرائبل سسٹم توکا یہ ایکسپٹ ہی نہ کناں۔ نو فرض کن ما انو ہر جاگہ بچاریں، یا اودا ما سردار ہیں، نواب ہیں، لیڈر ہما ہیں، عام مخلوق اودا ہچی پیمیں گپے نیست ہیں کہ اودا واقعی آ پیمیں چین بہ بی۔ نو بہرحال رازق ءِ کہ ہما معاملہ یہ شاید ہمیں پیمیں سرپد بوگا کہ بھئی ما اگر ایشانی سپورٹ ءَ چہ شاید یک چینج بہ، لیکن پدا بہرحال رازق ءَ یک چوین ایشی گما اور ما دومی ہم یک چوین یک مزید ریئیکشنری نہ بوتگ؟ ہاں؟ چو ریئیکشنری عملے نہ بوتگ؟ ما اشکتگ کہ رازق ءَ بازیں پارٹیاں، نیشنل پارٹی ءَ وائی گوشتگ کہ من کائیں، منی خیال نیشنل پارٹی نہ زرتگ، ایشی من تصدیق کو ڈاکٹر صاحب ءَ کہ منی خیال بچار، رازق ءِ چوین ہمیشہ کہ ہمے دوران کہ نیشنل پارٹی جوڑ بو، ایون رازق ءَ باز اپریشیٹ کو، باز شریں اسٹیپے۔ اور دومی حوالہ ءَ اودا مزید ٹرائی ہم بو کہ ما یک جاگہ بہ بیں۔ لیکن اودا شاید لہتے مردم خیال ہمیشہ کہ رازق پیمیں مردم کہتے ہیں شاید مئے لیڈرشپ خطرہ ءِ توکا بہ بی۔ تو آیاں بہرحال ایوائڈ کو۔ مئے سجیں چوین ہمیشہ کہ نوں ما یک جاگہ کائیں، لیکن رازق ءَ سمجھ ایگری نہ کو۔ نوں اے یک معاملہ است، ما ایشی چوین پوچھیں کہ سجیں مردم چو پاک صاف ہیں، اے وڑ نہ۔ ہر مردم ایک اگر چوین بوتا کہ جاگہ نہ جاگہ یک نیگیٹو چیزے ضرور بوتا۔ دومی حوالے اگر ما آئیے چوین مرویں پرس کا ما ڈیموکریٹک پروسیس ما اگر چیز گپاں بجنے، گڑا میر صاحب ہمیں دیمیں۔ واجہ غوث بزنجو۔ آئی ءَ سیں الیکشن آرائینگ یا آئی ءَ سائیڈ کنگ، اے ما گوشیں اے چونیں اسٹیپے بوتا، ایشی ذمہ دار کئے ایں؟ نوں مزن اے پیمیں کہ نوں چیز ہمے وڑ بوتگاں، پاسٹ بوتگاں اور ہما دوران کہ مردمانی وتی پازیٹیو نیگیٹیو چیز کہ ہر چیز بوتگاں، پارٹ آف ہسٹری ہاں۔ جی، یک گپے تر انی یک کشے شما بنیاد چی گونے گو 60 دہک ءَ، 67 ءَ، تاکہ شما وتی سیاست یلہ نہ دات۔ بازیں مردم انچی بوتگ کہ آ، مطلب، بندات ءَ بی ایس او ءِ تہا ایکٹیو بوتگ، پدا آیاں وتی سیاست ءِ جند یلہ دات، کسے جاب کرتگ، کسے ان ٹچ نہ بوتگ۔ شما وڑے نہ وڑے ءَ انوالو ئے گوں، مطلب، شمئے ایکٹیویٹیز ہستن، شمئے، مطلب، فکر ہستن، شمئے اسٹڈی ہستن۔ و شما چی سرپد بے کہ کوہنیں بی ایس او اور نوکیں بی ایس او ءِ تہا فرق چی ایں؟ ما گوشیں کہ بی ایس او ءِ کہ ہما ردوم بوتا، بی ایس او ءِ کہ ہما لیڈرشپ بوتا، بی ایس او توکا کہ ہما زانت بوتا، بی ایس او چیزاں ہما وڑا چو پازیٹیو شکلا برگ بوتا، آ تو سرپد بوت تو اسٹیگنیشن ہے۔ مزن ہمے لیڈرانی کہ ما ناما گریں، فرض کن تو رازق ءَ بگوش، جالب ءَ بگوش، یا اے دگہ سنگت کہ بوتگاں، ایون فدا بگوش تو یا مولا بخش بگوش، اے انچو لگی کہ آئی ءِ توکا کہ ہما بی ایس او توکا کہ ہما لیڈرشپ ہے کہ ہما تو گوشے فقدان ہے یا تو بگوش لیڈرشپ توکا ہما پہ میں لاتی آزم۔ یا دومی یک معاملہ ادا ایشیں کہ ما منی جند ہیں یا ما کہ ہمیں گوشیں کہ ما گوشیں پالیٹکس بہ بی، ظاہر ہے ایک قومی پالیٹکس بہ بی یا ما اپریسڈ پیپل واسطہ پالیٹکس بہ بی، آ انچیں پالیٹکس بہ بی کہ ما انچو بیسک چو ہے نا کرٹیسزم، سیلف کرٹیسزم بہ بی، ما اودا ہستیں پرسنلٹی کلٹ ہیں، we are against, against, against personality cult. اور ہر پارٹی توکا اگر پرسنلٹی کلٹ ڈیولپ بہ بی، اودا ڈیولپمنٹ نہ بی۔ بی ایس او انو انچیں پوزیشن توکا ہیں کہ اودا پرسنلٹی مختلف مردمانی سطح چین کنگ آیاں، یعنی کنگ ما ہمیں گوشیں کہ بی ایس او باید ہیں وتی ہما کہ یک سلسلے بو آیا، آ یہ ہما ایجوکیشن ہے، پولیٹیکل ایجوکیشن ہما وڑ بہ بی، اور آ ٹائما کہ ہما چیز کہ بی ایس او بولڈلی چیز دیما آرتگاں، چاہے ہرچ پارٹی حوالہ بوتگاں، ہما وڑ بہ بی، لیکن مرچی باندا ساری ٹو سے وڑ نہ۔ بی ایس او چہ ابید ما چاراں کہ بی ایس او گروتھ کہ زو، انچوش کہ آتک کہ پدا بی ایس او چہ پدا بی این ایم جوڑ بوت، بی این وائی ایم جوڑ بوت، پی وائی ایم جوڑ بوت، یا کہ ہر چیز ہمیں بی ایس او قیادت ءَ، بی ایس او لیڈرشپ ءَ، تاکہ مروچی انو ما چاراں نیشنل پارٹی یا کہ بی این پی مینگل ءَ تو چارے یا بی این پی عوامی ءَ تو کم و باز فرض کن یک دو ہستاں لہتے مردم کہ بی ایس او سعید فیضی یا کہ اسد دیں بی ایس او ایکٹیو ممبر چیئرمین بوتا سعید فیض۔ درہیں پارٹیاں ہمیں سوچا را زوک کہ مرے اسمبلیاں۔ بی ایس او ءِ ہما سوچ اولی سرا تو وتی گپ ءَ جنے کہ میر صاحب ءِ وڑیں مردمے ءَ را بی ایس او ءَ تو ہمے قوم پرست دور داں نا مکران ءِ تہا۔ اور اے جست ترم ہما دوران ڈاکٹر عبدالمالک ءَ کو کہ منظور گچکی جندار من کو کہ آ دوران ءَ کہ ترا تو الیکشن کرتا، ترا زیادہ سے زیادہ ہما فارمانی پر کنگ ءِ زر خرچہ لگتگ، من سرپد باں۔ ایشی ءَ چہ بعد ہچ تو یک کلدار خرچ نہ کرتا، درہا قوم ءَ کرتا، درہا بی ایس او ءَ کرتا۔ انی پوزیشن ءَ آتا کہ تو تکے ہما مردماں، ہما نظریہ و فکر زرتا شتا، انگا جستش کن گوشی مئے نظریہ و فکر ہما ایں۔ اسمبلی تا 80 دوران تا اگاں تو سوشل مسئلہ پہ چارے، جیونی ہما وہدا آپ ءِ واسطہ گریگ بوتا، مرچی آپ ءِ واسطہ گریگ انت، جی مکران مسئلہ ہما ایں، ہچ یکی بدل نہ بوتا۔ اور دومی سیاسی حوالے کہ ما سوچے کہ قومی استا، بقول انور ساجدی این جی اوز انت کنورٹ بوتاں۔ ایش۔ اے پارلیمنٹ آیا نقصان دا مئے قوم ءَ را اجتماعی حوالے ءَ یا فائدہ؟ ظاہر ایشی ہما مردم کہ زبان ہستیں، ہما مردم کہ فکری ہستیں، ہما مردم کہ نوجوان ہیں، اگر آئی ءَ تو فالوور کنے، ظاہر ہے اٹس نیگیٹو۔ تو بی ایس او بارے منی وتی چیز ہمیش کہ بی ایس او بعدیں سجیں بی ایس او یک جاگہ بہ بی، آ ہستیں کسی فالوئنگ مہ بی، ہچ پارٹی فالوئنگ مہ بی، نہ مینگل ہے، نہ نیشنل پارٹی ہے، نہ دگری۔ گڑا B S O, B S O be. لیکن اگر انو بی ایس او بچاریں یکی مینگل ءَ فالو کنگ ءَ، یکے نیشنل پارٹی ءَ فالو کنگ ءَ، یکے دگہ دوست ہستیں، و یکے واجہ احسان ءَ فالو کنگ ءَ، اے پہ میں چوین، انو ظاہر ہے بی ایس او کہ ہما کہ پوزیشن ہے، ظاہر ہے آ پوزیشن اے نہ کہ آ ٹائم ءَ بوتا۔ تو اگر بی ایس او لوٹی کہ واقعی منی یک شریں پوزیشن بہ بی، نہ، پارٹی ءَ نیمگ ءَ پانو۔ ہمیں پارٹی کہ وہ بی ایس او ہے نا؟ پارٹی مہ بی۔ یہ B S O part of party مہ بی۔ نہ، بی ایس او بی ایس، منی جو انگت یک گپ پیش کہ ہمیں کہ بی ایس او فکر ات، ہمیں بی ایس او کہ سرکردہ مردم ات، یک نیمگے وہ ایش کہ آیا آزادی پسند نیمگا شو بی ایس او، آیا یک بہرے۔ آ یک الگ پوزیشن یک کہ آ جدا ہیں، آ را بل، ہمیں کہ شما کہ اسمبلی تا آتے، ہما بنیاد سرا آتے، مطلب بی این پی ہم مثالانی پارٹی داتا کہ نیشنل پارٹی، بی این پی یا کہ بی این پی مینگل، ایک اے بی ایس او سینئر مردم گیشتر سے گیشتر شروع ات ہمیشہ جوڑ کرتا و آہتگ اتاں۔ گڑا روچ مروچی تک نہ ایشاں اسمبلی تا سوشل مسئلہ حل کرتاں اور نہ کہ تی قومی تشخص بحال کرت کنگا آیاں اور نہ کہ عوام تہا آیانا ہما قوم پرستی چوشیں جندے جاگہ پش کپت منی چماں۔ اے وجہ چی بوتاں؟ یا پارلیمنٹ مارا مائنڈ سیٹ ءَ را بدل کو، کرپٹ جوڑ کو یا سیاست ءَ را این جی اوز تے کنورٹ کو؟ ایشی وجہ چی اتاں؟ ایشی بچار یک پارٹی آنی گپاں۔ جی، مجھے انو سسٹم ہمیں پہ ہم جوڑ ہیں کہ ہچ پارٹی ایسے وت تانات کت نہ کنگے۔ ہرچ گورنمنٹ بھی کولیشن گورنمنٹ ہیں۔ کولیشن کے مردم اساں آیانی وتی انٹرسٹ آں۔ آیاں کئی گوما لچتگاں، کئی گوما پیچ اپ استاں، کئی ہما پروگرام دیما برگ آیاں۔ تو ظاہر ہے ادا چوئیں نو پرس کن ڈاکٹر مالک کے گورنمنٹ ہما ٹائم کہ نیشنل پارٹی کے ہما گورنمنٹ آ وتی ایفرٹس بوتگ تاں۔ لیکن ہما پیمیں کہ واقعی یک چینج آرگ بوتیں یا آئی ظاہر ہے یک مستریں چین کولیشن آ، کولیشن مسلم لیگ آ، مسلم لیگ آ واجہ سردار ثناء اللہ زہری آ۔ آ و ہچ اے پیما میٹنگ ءَ نہ نشتہ کہ باقاعدہ یک ڈسیشن بہ بی۔ تو دومی حوالہ ایش کہ شروع چہ بگر انو تک اسٹیبلشمنٹ و ہر وہدا چوئیں ہمش کہ ایشی ہستیں ادا انڈیپینڈنٹ مخلوق مہ بی۔ ہرچی بہ بیتاں مئے ہستیں مئے ٹیل بہ باں یا مئے گوشگا چیز دیما برواں۔ تو ظاہر ہے ایشی نو ہما ٹائم بوت کن کہ مردم اسٹرینتھن بہ بی کہ اودا کہ سجے نیشنلسٹ پارٹی ہاں، اگر یک جگہ بہ بنن، لیکن نیشنل پارٹی، ہما کہ نیشنلسٹ پارٹی کے معاملہ کہ ہستاں، آ ورے کہ گوشی کہ ما صدر کئے بہ بی اور چوئیں بی۔ نو آ ودا نو اے پہ ملاتے پرابلم آ۔ نو ظاہر ہے ہر کس کہ کولیشن گورنمنٹ انٹی ویک پوزیشن ہے، ویک پوزیشن ہر کس کہتے ہیں۔ دومی حوالے ما انو زانگا کہ پاکستان توکا کہ ہما کہ سچویشن نوکیں ایمرجنگ سچویشن ہے۔ آ ودا شاں وہ ہمیں داتا کہ چوئیں آ ودا بلوچستان ہے کہ گورنمنٹ ہیں، آ ہستیں جواب دیں، اسٹیبلشمنٹ ہے، ڈائریکٹ اسٹیبلشمنٹ ہے جواب دیں۔ تبھی تو ہما کہ مخلوق الیکٹڈ مخلوق ہیں تو آئیں الگ دے کہ وتی ڈیسیشن وت بزوراں۔ ما اودا زانگیں کہ سینیٹ والا معاملہ بہ باں، کینڈیڈیٹ حوالے چین بہ بی کہ اودا انچوش پوزیشن کے کتا، ہر کس ہمیں گوشی کہ ما کجان جگہ اسٹیبلشمنٹ ہے دم چلہ بہ باں تاکہ ما اسمبلی اتکت بہ کنوں۔ ظاہر ہے ادا پیما کہ اگر مخلوق اگر ہمیں پیما دم چلہ بی اور گورنمنٹ کے کہتے ہیں تو وزن ہے کہ اختیارات چی بیتے ہیں۔ تو یہ پیما یہ ضرورت ہستے کہ maybe it's a wish, maybe آئی ءَ ہمیش کہ جب تک بلوچستان ءِ سجیں ہما قوم پرست یا ہما پروگریسو مخلوق یہ جگہ نہ بی، آ ہستیں بغیر سردار نواب ما یہ نہ گوشیں کہ وی آر اگینسٹ سردار نواب، نہ، چوئیں ہما گوشیں کہ ہما سسٹم، آئی ءَ چوئیں ہمیش کہ اگر آ پارٹ آف بہ باں، لیکن آئی ءَ کہ انچو چوئیں ہمیش کہ اگر ہما پارٹیاں بہ باں اور پارٹی ءِ کہ ہما لیڈرشپ بہ بی، ہما لیڈرشپ کہ واقعی آئی ءِ تعلق مردمانی گوم ہے، اگر اے بہ بی گڑا شاید ایک چینج بہ۔ ادروائز، باندا الیکشن ءَ دو مردم مئے کائیں، سہ مردم آئی ءَ کہ چار مردم آ کہ، ہما کہ اسٹیبلشمنٹ ہے، آئی وتی انٹرسٹ آ نشت، بس وتی ہرچ حکم کنت۔ ابھی مجھے انڈکیں گورنمنٹ ہیں، گورنمنٹ میں بزانے چی ہے۔ ایون ما اگر گونڈکیں مثالے بدیں، ہر جگہ مداخلت، ایون یک گونڈکیں ٹھیکہ ہیں بی بیتے، اودا ہمیشہ مداخلت ہے، وجہ فلانے کو دے دو، اڑے تو بلی نا، اودا مخلوق وت فیصلہ کنا نا، انچو ایکسٹریم چیزیں برتگاں۔ یا دومی حوالے ما اودا یہ زانگا ہیں کہ اودا مافیا، ڈرگ مافیا، دگہ مافیا آیا یا سے دیما آرگ ءِ کوشش کنگا آیاں۔ تو اگر اے سچویشن ءِ بجائے آ مردمانی سرا یقین بکناں کہ واقعی مخلوق اگر ہم چوئیں نا، ہمے کہ مخلوق ہیں، آ وہ نہ لوٹاں کہ ادا یک آزادی گپ بوگا نہ، ادا چوئیں نشے کہ سوسائٹی توکا ہما کہ میکسیمم کہ مخلوق چی چیزیں چو تو ہما چوئیں دات کت کنے، سوسائٹی چون ڈیولپ کت کنے، آئی تو سپورٹ بکنے، لیکن ہچ چیز نہ لگایا۔ پرچہ کہ انوکیں کہ لوکل گورنمنٹ چی بوگیں، میں تو فلانے کا ہوں اور مجھے فلانے نے کہا ہے۔ بھئی، ای چی ہیں، یہ بالکل دومی حوالے ما اگر بگوشاں کہ خرابیں لفظ میں شرمیں گپ ہستیں کہ ما ہستیں بغیر پبلک سپورٹ ہمارا دگہ آرگا ہیں، تو ہما دگہ آرگا کہ ہما مخلوق کے کہتے ہیں، ما زانیں یہ رزلٹ انچے کہتے ہیں، ظاہر ہے شریں رزلٹ نہیں آتے ہیں۔ گڑا ایشی ءَ درہا زانگ آیاں منی خیال ءَ شروع ءَ چہ بگر تنیگہ سی تک انگت ءَ گڑا پارلیمنٹ و حل نہ بی منی خیال ءَ بلوچ مسئلہانی حساب ءَ۔ گڑا ایشی مطلب ایش کہ ہما دوران کہ نواب خیر بخش ءَ گوشتگ 77 ءَ آئی گپ راست بوتا نا مروچی تک۔ نہ بچار آئی چون ہمیشہ آئی مسئلہ اصل ہمیشہ کہ نا اسٹیبلشمنٹ میں ایکچولی نا اسٹیبلشمنٹ یہ ریئلائز بکن کہ بھئی یہ قوم نشتہ وہ یہ نہ کہ تو میں نہ کن نا۔ نظام ہے، ہاں؟ چنچو وھد تک مطلب چکاس ءَ تے امید ءَ نندے نا؟ یہ چون ہمیشہ نا کہ تو ادا بزان کہ بھئی ادا یک قوم نشتہ، آ اسے تئی وسائلانی سرا آ یہ نہ لوٹاں، وسائل مئیگاں، ما وتی سرزمین سرا نشتگیں، تو مئے وسائلانی لوٹماری کنگا ئے، تو مئے ریکو دیک اور اے دگہ سجیں پروجیکٹ اودا تو بہا کتگاں، اودا ما انچو چوین بوگاں جسٹ اگر چوین نہیں، ما انچو ریکو دیک جسٹ یک چوین بکنو فگر ءَ۔ اے وتی گوشاں کہ ایشی ورتھ ہستیں 3000 بلین ڈالرز ہیں۔ تانا ریکو دیک چوین شیں، دومی چوین شیں کہ اودا کہ اے معاملہ بوتگاں کہ ہمیں کہ اے کمپنی کہ زرتگا، دومی سیمی روچا میڈیا توکا اتکگا کہ ریکو دیک اے چوین ڈسیژن را آ ہستیں دنیا مستریں ہستیں گولڈ اونر ہیں۔ تو اے پیمیں چوین ہستیں کہ میں اے چیز ہستاں۔ دومی حوالے ما شمئے ہمیں چوین کو ما کم میں اندگہ چیز ایڈ بکناں کہ بھئی ہمیں چیزا پرس کا پیپلز پارٹی وجہ تو ترا میں معاملہ تن تو چکار ہیں، تو بلوچستان ہے کہ ما اسمبلی ما زانگیں چونے گیا گزرا اسمبلی ہے۔ تو کہ ادا گوشے ما ڈیموکریٹک مخلوق ہیں، پروگریسو ہیں، فلانے، ترا بلوچستان ایشو انت تو پرچے تو مئے چیزانی مال مڈیانی بہا کنگ واسطہ تو یہ دست مان کتا۔ تو برڑی یک سچویشن ہم شش میں دیم ہے۔ جی، ما یک جستے ترا گڈ سر کناں کہ چوناہا ہمیں گپانی سر ما کنگا اتاں کہ فرض کن بلوچ ءَ ہمیں پارلیمنٹرین ءَ ہمیں کہ گشت ما فیڈریشن ءِ اندر گپ جن ساری ہم کہ دو اسکول آف تھاٹ بوتگ اتاں۔ گڑا یا ہمے اسکول آف تھاٹ کہ شما گوشے کہ ما پاکستان فیڈریشن ءِ تہا وتی حق ءَ آزادی ءَ گراں، تو وت گوشگ ءَ اے دریں چیزاں تو بیان کرتاں کہ اے حد تک امپاسیبل ہیں کہ ما یک شریں طاقتے ءِ تہا مہ باں، اسمبلی ءِ تہا مرے یک منظم قوتے مہ بی، ایش و باقی راہاں بہ بلاک کنگ ءَ ایں۔ بلے چوناہا موقع رست، اولی طرح ایشاں گوشت کہ ماریاں اسمبلی ءِ تہا، اسمبلی بلوچستان ءِ ہمے ریکوڈک، بلوچستان ءِ قومی شناخت، بلوچستان ءِ ملکیتانی، چوشاں رکینگ ءِ جہد ءَ کناں، ایشانی وتی شناخت ءِ پجار ءَ۔ دومی نیمگ ءَ پدا اے اسمبلی ءَ روگ ءِ موقع رست، اے نہ بوتاں۔ مطلب انچوش مینگل ءِ گورنمنٹ ءِ دوران ءَ مطلب تین ریکوڈک نیلام بو۔ اور دومی نیمگ ءَ تو چارے کہ 18ویں ترمیم، 18می ترمیم شمئے یک وابے بوتہ، ہمے کہ ما اسمبلی تہ ساری شما گوشت کہ مارا اختیارات نہیں، پمیشکہ اے درا چیز بوگا۔ پدا شتاں اسمبلی تہ مرکز ءَ 18می ترمیم ڈاکٹر عبدالمالکی دوران حکومت ءَ ایشی شما گڑا 18می ترمیم ءَ چنچو پائدہ زو؟ شمئے واب و ہمیش کہ صوبان ءَ صوبائی اختیار دئیگ بی، گڑا 18می ترمیم و پاس بو، قانون ءِ اختیارانی اعلان بوتاں۔ گڑا انگہ ہچ نہ بو۔ ظاہر ہے، آئی وجہ میں جب تک امپلیمنٹیشن نہ رو تو ما سرپد بے، چہ واب ہے نا، امپلیمنٹیشن دارنت کہ ہما مخلوق دارگ ہیں کہ 18می ترمیم سر واقعی عمل درآمد مہ بی، عمل درآمد نہ بی تو ظاہر ہے ہمیں پہ پوزیشن ہے۔ نو ایشی واسطہ نو، ایشی دومی چون چین دگہ و چون ادا منو معاملہ ہما کہتے ہیں نا کہ ہما مخلوق واقعی پروگریسو مخلوق ہیں یا واقعی نیشنلسٹ مخلوق ہیں، اگر آ یونٹی بی بی اور یک شریں پوزیشن یا بیاں ہیں تو مے بی یک شرطن رزلٹ کہتے ہیں، لیکن یہ پہ میں کہ ڈویژن موجود ہیں اور ہما ڈویژن آ یونٹی نیمگا کہ آ نیا لگایا تو ظاہر ہے تو رزلٹ شریں آئے گے امکانات تو باز کم ہیں۔ جی، منتوار ہم شمئے، سلامت باتے، شمارا اہتے وہد دات، شمئے باز وہد زو۔ شمئے وجہ باز مہربانی، سک باز مہربانی کہ شما، حالانکہ میں بجائے نیشنل پارٹی لیڈر موجود ہاں، تو آیا شما چوین بکتے ہیں، لیکن ما چے کسانے ورکر ہیں، بس شما ہمارا گوش دار، شمئے اور ویورز کے باندا اسے گوش داراں، شما سجے، سک، سک، سک باز مہربانی شمئے۔ سلامت باتے جا، منتوار۔ Thank you. جی مڑادار چاروکاں، ما 86 ءِ دورانی ءَ ہمے اختلافاتانی جوڑ توڑانی بابت ءَ گپ ءَ اتاں۔ مروچیگیں اے مئے ایپیسوڈ ءِ اے بہر ءِ تہا ما دیمتر ءِ بہر ءَ گوں دگہ نوکیں مہمان، گوں دگہ مہمانے کایاں۔ مروچیگیں مئے گدان پوڈکاسٹ ہمدا آسر بی، مئے دیمتر ءِ بہر ءِ ودار ءَ بے۔